اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، اڄ ہک نویں میلے دے نال تہاݙے نال حاضر ہیں۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل وسیب میلہ۔ میں ہاں تہاݙا بھرا اشفاق اعوان۔ ݙاند بشو رند دا، عزیز جھورڑ دا، ݙاند شہزاد چڑھوئے دا ہیرا۔ کسائی والا۔ اے کیندا ویر؟ محسن ٹانوری دا، محسن ٹانوری دا۔ پارٹی تسلیم لاہوری۔ تسلیم لاہوری دی پڑ تے آمد آ ڳئی سے۔ ہݨ میلہ جوندے ہیں، تھوڑی دیر بعد۔ میلہ مالک استاد قادر بخش، اکرم لوہار، شبو لاڑ دا۔ ضلع کوٹ ادو دی شان ݙاند استاد اکرم لوہار دا باز۔ اے میرے ضلع دی شان ہے ݙاند، ٻہوں چنڳا ݙاند ہے، اللہ ایندی حیاتی رکھے۔ ݙاند باز ذاتی استاد اکرم لوہار دا، عامر لوہار دا۔ ساݙی نیت ٹھیک ہے۔ استاد قادر بخش پٹکا ٻدھا ویندا پئے۔ میلہ شروع کرݨے ہیں انشاءاللہ تھوڑی دیر۔ میلہ مالک استاد قادر، بمقابلہ تسلیم لاہوری، ادریس لاہوری، استاد اکرم لوہار۔ دستار بندی تھی ڳئی، میلہ شروع کرݨے۔ پہلا جوڑ، تلے ݙاند شہزاد چڑھوئے دا، ݙاند ہیرا حسین شاہ آلے اݙے توں، پارٹی حافظ بلال۔ ٹھیک، ݙاند تلے شہزاد چڑھوئے دا ہیرا۔ شہزاد چڑھوئے والے ݙاند دے مد مقابل ݙاند آ ڳیا طالب کھوکھر دا، اتے والی سائیڈ تے۔ مقابلہ سخت۔ ݙاند بلال شاہ دا، خان گڑھ، ݙاند بلال شاہ دا۔ پارٹی تسلیم لاہوری۔ اے ثالث ہن اڄ دے میلے دے۔ محمد رمضان چاچا، انصاف ہک ٻئے کنے پچھ کے، ٹھیک ہے؟ ݙوہائیں دی ڳالھ رلے، ٹھیک ہے، اللہ خیر کرے۔ شہزاد چڑھوئے دا، حسین شاہ آلے اݙے توں، پارٹی حافظ بلال، اتے ݙاند طالب کھوکھر دا۔ پڑ دا پارٹی استاد قادر بخش، اکرم لوہار۔ ڳئے تلے ݙاند شہزاد چڑھوئے دا ہیرا، اتے طالب کھوکھر دا، تلے سوار حافظ بلال، اتے سوار استاد منشی گپول۔ تلے ݙاند شہزاد چڑھوئے دا ہیرا، اتے ݙاند طالب کھوکھر دا۔ ݙانداں دی لڑائی۔ ݙاند ہیرا ونر۔ ڳئے تلے ݙاند شہزاد چڑھوئے دا ہیرا، اتے طالب کھوکھر دا، تلے سوار حافظ بلال، اتے سوار استاد منشی گپول۔ تلے ݙاند شہزاد چڑھوئے دا ہیرا، اتے ݙاند طالب کھوکھر دا۔ ݙانداں دی لڑائی۔ ݙاند ہیرا ونر۔ ڳئے تلے ݙاند شہزاد چڑھوئے دا ہیرا، اتے طالب کھوکھر دا، تلے سوار حافظ بلال، اتے سوار استاد منشی گپول۔ تلے ݙاند شہزاد چڑھوئے دا ہیرا، اتے ݙاند طالب کھوکھر دا۔ ݙانداں دی لڑائی۔ ݙاند ہیرا ونر۔ ڳئے تلے ݙاند شہزاد چڑھوئے دا ہیرا، اتے طالب کھوکھر دا، تلے سوار حافظ بلال، اتے سوار استاد منشی گپول۔ تلے ݙاند شہزاد چڑھوئے دا ہیرا، اتے ݙاند طالب کھوکھر دا۔ ݙانداں دی لڑائی۔ ݙاند ہیرا ونر۔ آیا ہیرا، آیا، ایکوں ہیرا آہدن بھائی۔ حافظ بلال مبارک ہووے، شہزاد چڑھویا مبارک ہووے۔ تسلیم لاہوری مبارک ہووے سئیں سارے کوں۔ دا ݙوجھا جوڑ، اللہ بخش رند اور بشو رند دا، پارٹی اکرم لوہار، مکمل گروپ استاد قادر بخش دا، ݙاند بشو رند دا تلے، میلے دا ݙوجھا جوڑ۔ رند والے ݙاند دے مد مقابل ݙاند آ ڳئے شوکت تانوری دا، پارٹی تسلیم لاہوری، ادریس لاہوری، حافظ بلال، اکبر خان چانڈیا، ݙاند شوکت تانوری دا اتے۔ ݙاند پڑ دا بشو رند دا، پارٹی استاد قادر بخش، اکرم لوہار، صادق موہاݨہ، عارف قرئی، محمد قرئی۔ اتے پارٹی تسلیم لاہوری، ادریس لاہوری، ݙاند شوکت تانوری دا۔ ݙاند شوکت تانوری دا اتے چھٹݨ واسطے ریڈی۔ تلے ݙاند بشو رند دا، اتے ݙاند شوکت تانوری دا۔ تلے سوار استاد منشی، اتے سوار صادق کھنڈویا۔ ݙانداں دیاں لڑائی، تلے ݙاند بشو رند دا۔ ݙانداں دی لڑائی۔ ݙاند شوکت ٹانوری دا ونر۔ ٹانوری دا ونر، مبارک ہووے بھئی شوکت ٹانوری، صادق کھنڈویا، مبارکاں، مبارکاں۔ بھئی ونر شوکت ٹانوری دا ݙاند کلیئر وے، مبارک ہووے بھئی۔ تسلیم لاہوری، حافظ بلال تیکوں پورے گروپ کوں مبارکاں، تہاکوں شوکت ٹانوری والے دا۔ صادق کھنڈویا تیکوں خاص طور تے مبارکاں۔ اکبر خان، مبارک ہووے۔ میں آہدا پیا، سلطانی کولوں میں پچھیا، میں میلہ ݙتی کھڑے ای کوں۔ او آہدا چاچا اللہ بخش کلا دا پیرے توں رہ ڳئے۔ نہیں مننا، ٹھیک ہے نا، تاں ݙسو۔ یار پہلے ای کوں ݙتے سے۔ ݙاند کلیئر ون تھی ڳئے شوکت ٹانوری دا بھائی۔ کلیئر، پورا کلیئر ون تھی ڳئے، مبارک ہو۔ اقبال کالو the party, تسلیم لاہوری، ادریس لاہوری، حافظ بلال، اکبر خان چائنڈا، شوکت ٹانوری۔ اقبال کالو والے ݙاند دے مد مقابل ݙاند آ ڳیا مرید تھتھل دا عرف بنی دا۔ پیڑ دا ݙاند، پارٹی استاد منشی کپول، استاد قادرو، اکرم لوہار۔ تلے ݙاند اقبال کالرو دا، پارٹی تسلیم لاہوری، ادریس لاہوری، اتے عبد مرید تھتھل دا، پیڑ دا ݙاند اتے، پارٹی استاد قادر بخش، اکرم لوہار۔ چھٹݨ واسطے ریڈی۔ اندھاری ہے بھئی، تھوڑی دھند ہے، دھوڑ مٹی ہے، ویڈیو صحیح بݨدی نہیں پئی چاستی۔ تلے ݙاند آیا اقبال کالرو دا، اتلے مرید تھتھل، ݙانداں دیاں لڑائیاں۔ تھتھلاں والا ونر، ونر۔ مرید تھتھل دا، پارٹی حافظ بلال گشکوری ونر، مبارک ہووے حافظ بلال، پورے گروپ کوں میرے طرفوں مبارکاں سئیں۔ حافظ بلال تے خاص طور مبارکاں بھائی۔ السلام علیکم شہزاد بھائی، کیا حال ہے؟ ݙاند ہیرے جتݨ جا تیکوں خاص طور مبارکاں۔ اللہ ایکوں آئندہ وی عزت ݙیوے۔ خیر مبارک۔ کٹھے ہیں؟ ٹھیک، مہربانی۔ تے اللہ بخش منڈے دا، پارٹی صادق موہاݨہ صاحب۔ اللہ بخش منڈیرے دا۔ مقابلہ نال آ ڳئے بلال شاہ دا، خان گڑھ، پارٹی تسلیم لاہوری، ادریس لاہوری، بگو گوشہ، تلے اتے بلال شاہ دا۔ او جوڑ کینسل تھی ڳئے، ݙاند بلال شاہ دا۔ ریڈی، میکوں انہاں دا ناں دا پتہ کائنی، غالباً آ ونڄن تاں ول نال دے نال ݙسیندے ہیں۔ جوڑا ہک اڳتے پچھتے کینسل کیتے نے، ݙاند چینج کیتے نے، ہݨ پتہ نہیں کیڑھے لڳے ڳئے۔ کھٹ ڳئے۔ تلے ݙاند شبو لاڑ دا، اتے ݙاند کھوکھراں دا، اتے سوار حافظ بلال، تلے سوار استاد شکیل اعوان۔ آیا او کھوکھراں والا آ ڳیا۔ اللہ بخش منڈیرے دا، پارٹی استاد منشی گپول، عارف خان قرئی، صادق موہاݨہ، اتے ݙاند بلال شاہ دا خان گڑھ، پارٹی تسلیم لاہوری، ادریس لاہوری، تلے ݙاند اللہ بخش منڈیرے دا۔ ہائی لیول جوڑ، اتے ݙاند بلال شاہ دا، چھٹݨ واسطے ریڈی۔ تلے ݙاند اللہ بخش منڈیرے دا، اتے ݙاند بلال شاہ دا۔ تلے ݙاند اللہ بخش منڈیرے دا، اتے ݙاند بلال شاہ دا۔ آیا ݙاند بلال شاہ دا ونر۔ بلال شاہ دا ونر، پارٹی تسلیم لاہوری، ادریس کوں مبارک ہووے بھائی۔ مبارکاں، مبارکاں۔ بلال شاہ تیکوں میرے طرفوں مبارک ہووے۔ تسلیم لاہوری، ادریس لاہوری، سارے کوں مبارک۔ سائیڈ تے ݙاند ملک عزیز جھورڑ دا، پارٹی حافظ بلال، تسلیم لاہوری، ادریس لاہوری، ݙاند ملک عزیز جھورڑ دا تلے۔ اے وی میلے دا ہائی لیول جوڑا۔ تلے عزیز جھورڑ دا۔ والے ݙاند دے مد مقابل ݙاند آ ڳیا عارف قرئی دا، ݙاند ایرانی گھوڑا۔ ݙاند عارف قرئی دا، پارٹی عارف قرئی، محمد خان قرئی، صادق موہاݨہ۔ ݙاند ایرانی گھوڑا۔ ݙاند ملک عزیز سورڑ دا، پارٹی حافظ بلال، تسلیم لاہوری، ادریس لاہوری، شوکت ٹاوری، اکبر خان چانڈیہ، تے ݙاند عارف خان قرئی دا ایرانی گھوڑا، پارٹی صادق کھنڈویا، اپݨا صادق موہاݨہ، استاد منشی کپور، ݙاند اتے ایرانی گھوڑا تلے ملک عزیز سورڑ دا، اتے عارف قرئی۔ چھٹݨ واسطے ریڈی، واسطے ریڈی، چھٹ ڳئے۔ تلے ݙاند ملک عزیز جھورڑ دا، اتے ݙاند عارف قرئی دا ایرانی گھوڑا۔ تلے ݙاند ملک عزیز جھورڑ، تلے سوار حافظ بلال۔ ݙاند ملک عزیز جھورڑ دا ونر۔ عزیز جھورڑ the clear ون، مبارک ہووے حافظ بلال، ملک عزیز جھورڑ۔ مبارکاں سارے کوں میرے طرفوں۔ صادق۔ پڳ ٻدھی ڳئی۔ چپ، چپ۔ چور ہمیشہ چور ہوندن۔ لکھاں کتل ہار سنگار کرن، پر شیر ہمیشہ شیر۔ کر کے ڳالھ سݨ یار، بس۔ ہاں، چپ۔ 29 تاریخ کوں وار ٻدھ۔ ہاں۔ ݙاند درزی والا تے رمضان لیل والا، رمضان گاݙی دے پیڑ دے واسن۔ زندہ باد۔ مشہور ساول گاݙی والا۔ مشہور ساول گاݙی والا رمضان لیل والا ݙاند اتھے میرے پیڑ دے واسن۔ ٹھیک ہے۔ انہاں دی ڳالھ کیتی۔ پیڑ ڈھا ڳئے۔ او چپ اے۔ کلیئر آ، کلیئر۔ کلیئر کر۔ میں آتا استاد قادر ہماری ڳالھ۔ ڈھا ڳئے۔ تیرا نام ڈھا ڳئے، لوگی مت کیا مت۔ مبارک ہووے بھائی ملک عزیز جھورڑ دا۔ اچھا، ہر کوئی کھلے، پھل کوں چندا ݙٹھے، پھل کوں چندا کونی۔ استاد اکرم چپ کر، راوݨ دی تیری دھاڑ تاں سݨدا۔ سائیڈ تے ݙاند مہر عاشق دا۔ ݙاند تلے ݙاند مہر عاشق دا، پارٹی استاد اکرم روحا۔ تلے ݙاند مہر عاشق دا، پیڑ دا ݙاند۔ عاشق والے ݙاند دے مد مقابل ݙاند آ ڳیا ثناء اللہ جھنڈیر دا۔ پارٹی تسلیم لاہوری، ادریس لاہوری، اکبر خان چانڈیہ۔ عطاء اللہ جھنڈیر نہیں سے وے؟ ثناء اللہ جھنڈیر دا۔ مہر عاشق دا کوٹ ادو توں پیڑ دا۔ پارٹی اکرم لوہار، استاد قادر بخش۔ اتے ݙاند ثناء اللہ جھنڈیر دا، پارٹی تسلیم لاہوری، ادریس لاہوری، اکبر خان چانڈیہ، شوکت ٹامری۔ چھٹݨ واسطے ریڈی۔ چھٹ ڳئے۔ تلے ݙاند مہر عاشق دا، اتے ݙاند ثناء اللہ جھنڈیر دا۔ تلے ݙاند مہر عاشق دا پیڑ دا، اتے ݙاند ثناء اللہ جھنڈیر دا، اتے پارٹی تسلیم لاہوری، ادریس لاہوری، اکبر خان چانڈیہ۔ تلے سوار استاد منشی کپور۔ ݙانداں دیاں لڑائیاں۔ جھنڈیر دا ونر، مبارک ہووے ثناء اللہ، اللہ بخش پتافی تیکوں مبارک ہووے، تسلیم لاہوری، ادریس لاہوری تیکوں مبارک ہووے۔ مبارک ہووے جھنڈیرو تہاکوں، اللہ بخش پتافی تیکوں مبارک ہووے۔ ضلع کوٹ ادو دی شان، ضلع کوٹ ادو دی شان ݙاند استاد اکرم لوہار دا باز اتے۔ ݙاند ضلع کوٹ ادو دی شان ݙاند باز۔ استاد اکرم لوہار دا ݙاند باز۔ اللہ ایکوں عزت ݙیوے، ݙاند چنڳا ݙاند ہے، میرے ضلع دی شان ہے ݙاند ہے۔ ایکوں ہر شوقین ڄاݨدے۔ عامر لوہار دا، اکرم لوہار دا ݙاند باز۔ اکرم لوہار والے ݙاند دے مد مقابل ݙاند آ ڳیا اجو خان بلوچ دا، ضلع مظفر گڑھ توں۔ پارٹی تسلیم لاہوری، ادریس لاہوری، اکبر خان چانڈیہ، بلال شاہ، ݙاند اجو خان بلوچ دا۔ تلے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ حمید بھائی، کیا حال ہے؟ ݙاند جتݨ دیاں تیکوں ڈھیر ڈھیر مبارکاں میرے طرفوں۔ زندگی باقی وت ٻئے میلے تے کٹھے ہیں۔ ٹھیک ہے، مہربانی۔ السلام علیکم۔ او چانڈیہ، کیا حال ہے؟ اے پورا چانڈیہ گروپ سائیں، اللہ انہاں کوں حیاتی رکھے۔ میلہ تہاݙا کݙݨ ہے؟ اتوار میلہ ݙیکھسوں کٹھے، ٹھیک ہے۔ سارے میلے تہاݙے ساݙن۔ تہاݙے ہر روز ہوندن گودا۔ اجو خان بلوچ دا ضلع مظفر گڑھ توں پارٹی، تسلیم لاہوری، ادریس لاہوری، اکبر خان چانڈیا، شوکت ٹاوری۔ اتے ݙاند ضلع کوٹ ادو دی شان، ݙاند باز استاد اکرم لوہار دا۔ اے میلے the high level جوڑ ہے، اتے ݙاند باز اکرم لوہار دا، پڑ دا ݙاند۔ چھٹ ڳئے۔ تلے ݙاند اجو بلوچ دا ضلع مظفر گڑھ توں۔ اتے ݙاند اکرم لوہار دا باز۔ اجو بلوچ والا ݙاند ہٹ ڳئے، اکرم لوہار والا آ ڳئے۔ ݙاند اکرم لوہار والا ونر۔ اکرم لوہار دا کلیار ون، مبارک ہووے۔ اے ݙاند میݙے ضلع دی شان ہے۔ اللہ سائیں، میں اللہ دے ناں تے محمد دربار تے میں پا کے ہتھ جانے جو کدان چاہوا، گݙی چا۔ او میاں اکرم لوہار ہے دیوانہ تے کالا بھولا مستانہ ساݙے ویڑھے وی وسے۔ ݙاند اکرم لوہار دا باز۔ السلام علیکم عامر بھائی۔ ݙاند باز جتݨ جا تہاکوں مبارکاں۔ اے میݙے ضلع دی شان ہے، ہر بندے کوں پتہ ہے۔ ایویں اے چنڳے ݙانداں دا جوڑ ہے۔ اے محبت دا میلہ ہا، اکرم لوہار جوڑ ݙتے۔ ٹھیک ہے سائیں، زندگی باقی پورے۔ مہربانی سائیں۔ اوکے۔ اتے والی سائیڈ تے ݙاند آ ڳیا حفیظ what the, party حافظ بلال۔ پڑ دا ݙاند، ݙاند حفیظ what the. آمین۔ پارٹی حافظ بلال کشکوری، ݙاند حفیظ what the, قادر بخش، استاد قادرو دی پارٹی دا۔ اے میلے دا آخری جوڑ۔ وڈ والے ݙاند دے مد مقابل ݙاند آ ڳئے ریاض بھٹی دا، پارٹی تسلیم لاہوری، ادریس لاہوری۔ ݙاند اے میلے دا آخری جوڑ ہے، ݙاند ریاض بھٹی دا تلے۔ تلے ݙاند ریاض بھٹی دا، پارٹی تسلیم لاہوری، ادریس لاہوری، اتے ݙاند حفیظ what the, party استاد قادر بخش موچی، اکرم لوہار، حافظ بلال، چھٹݨ واسطے ریڈی۔ عوام ہے گودا ݙسی اوکھا ہے جوڑ۔ تلے ݙاند ریاض بھٹی دا، اتے ݙاند حفیظ what the. ݙاند، او۔ حفیظ وڈ والا ونر۔ سڳدے جئیں بوچھݨ کھیسی پتر پڑھائے، اوندی حسرت کون مٹا سڳدے؟ جیڑھے سال سکولوں ضائع تھئن، اوندی قیمت کون سجا سڳدے؟ جیندے پتہ نہیں چن پھل خوشبو کرن، وݙ لئی چھٹ جا سڳدے۔ مبارک ہووے حفیظ وڈ کوں، حافظ بلال۔ صادق بھائی، کیا حال ہے؟ کݙے ویندے پئے وے؟ ساݙے کولوں ڄلو۔ گپ لیسوں۔ ٹھیک ہے، مہربانی۔